جایزه‌دار گرند اسلامی کاترینبورگ خواجه زاده بیروز و همچنین گرند پری تاشکند سال 2019 برای خواجه زاده بیروز مدال نقره. بر مقابل او بوینظرف میبراید. بوینظرف پهلوان ازبک میان نورسان گشتین میگرفت نوجوانان. حالا بار اول است که میان بزرگسالان برآمده است و از روی قد و قامت از روی چهره معلوم است که پهلوان جوان است. بله جوانی او را در چهره او ویدا کردن ممکن است. خب خواجه زاده پیراهن سفید با امید سفیدی کار حالا اکنون کمیکات را از دو داشتند گریبان پیدا کردن تایتوش اجرا کردن تایتوشی که تکنیکای دوست داشته خواجه زاده است. ولی چه واسه بوینظرف فکر میکنم تجربهش کمتر است. من گذاشتم با پارتر و اصول لدید است. مته جلال‌الدین بوینظرف هم بیروز خواجه زاده در تاشکند جام آسیا سال 2019 سزاوار جای سوم شده است. تجربهش اونقدر کلان نیست. بسیار یک ورزشگر جوان است در دسته منتخب اما ازبکستان. باز یک پرتافت سیانگی و گذاشتن با پارتر البته باید گذارد. اما در گرند اسلام فکر میکنم که تجربه ورزشگر پهلوانی کم تجربه راه نمییابد. یعنی سر مربی البته میآموزد رو میبیند که مثلا من در نظر دارم بوینظرف را پهلوانی اصلا منتخب ازبکستان حالا بسیار هم پرقوت شده است بعد از آمدن الیاس. بله چون جوانان برای آینده تیاری میبینند و در سر کرده از این مسابقه در مدت 4 سال با تیاری خوب نزدیک به بازی‌های المپی اینا را تیار میکنند. بسیار خطرناک و خطرناک برای خواجه زاده بیروز. خواجه زاده باید احتیاط کرد. در کار نیست و گذشت به بله لد دادن دست نماند. دست باید کشد تو خیر. انا اکنون دیدید رامسی اینجا پهلوانانی کم تجربه رو نمییابند. ببینید یکی از چهره‌های بسیار خطر حاضر بود برای میتوانست که بیروز میتوانست حتی با ایپون گیرد با وزاری یا ایپون چون که باید احتیاط کرد چون این حالت را خواجه زاده بیروز حالا برای کمیکات پیدا کردن دوباره دست می‌دارد اما این حالت بسیار خوفناک بود از بالای گریبان یعنی از گریبان پشت گرفتن برای خواجه زاده بیروز. جلال‌الدین هم کوشش میکند با یک بار دیگر تکرار کنند ولی خواجه زاده باید نماند همون اصول پیشتر و تیزتر اجرا کنند. نظر در کمیکات خواجه زاده خوب است. چون که دیدید حالا اکنون امکانیت هست یک پرتافت داخل و گذاشتن به جلال‌الدین بوینظرف پهلوانی ازبک در اینجا حرکت‌هایش زیادتر بود اما بر مقابل خواجه زاده بیروز مبارزه بردند. فکر میکنم کمی حال برای تجربه خواجه زاده بلندتر است. بلند است چون که در بسیار مسابقه جایزه دار و اشتراک میکند. شاید تجربه استفاده میبرد و صاحب غالبیت میشه. بعد از توقف دور و دراز و لعب برداشتن قبرغه پهلوانی تاجیک فکر میکنم حالا باید با خود آید سنکاکو ولی مته اما با این شکل خواجه زاده باید گشتنش رو سرعتش رو بلند کند. اول هم حرکت کردن در کار حرکت های تیزتر و خوبتر اجرا کند چون که ورزشگر جوان ازبکستان هم همیشه چست و چالاک است. در اصل نو است ببینید حالا حرکتش سیانگی که پیشرفت است چون که حرکت یک حرکت دیگر باید نماند در حالت تکرار بعدا شیدان از احتمال دور نیست. باید اینجا بیروز حرکت های زیاد را انجام دهد. بیروز باید همون تجربه خود استفاده برد و همون حالتی که برای نزدیک به ایپون و وزاری دچار میشد استفاده برد. در کمیکات بسیار خوب است. حرکت کرد که در نیوه از دست لدید همون شاید سستی ورزشگر
узбекистон дар неваза бошад, вале буромадан дар не, вале боз гузаштан ба Бойназаров қувваш камтар аст дар чунки ҳаракат бояд кунад хоҷазода, ҳамун усула иҷро кунад. Шидо барои бардуруғ иҷро кардани ҳамун усул Ҷаҳолдинов Шидо дода шуд. вақти асосӣ тамом шуд. вақти тиллоӣ ва холи тиллоӣ вақти тиллоӣ баҳри холи тиллоӣ мубориза инҷо паҳлавонон идома дорад. ёдрас мешавад нафароне ки шабакаи варзишро наздик тамошо доранд. инҷо паҳлавони пироҳани сафедпӯшидаи тоҷик Хоҷазода наздик ба берӯз барои вазари на чун довар нишона дод дигар ҳоҷат барои 4 сам нигоҳ карданист. Хоҷазода ҳама хуб аст. ҳоло ман боварӣ дорам ки инҷо паҳлавони монабарди хубро нишон медиҳад. Муҳаммад Абдурахмонов бисёр ором аст. барои истодааст. ҳоло мо ӯро мебинем. беҳрӯз аввал бояд кумикатаи гиребон ё даста қапад, чунки мондан дар кор нест. Ариф бояд аввал ҳамун кумикатаро қапад. ин шидои навбатӣ барои ки аст? паҳлавон узбек шояд барои дидани ҳамун вазари мумкин шояд вазари бошад ба берӯз партофтагии вазаре мебинам барои ҳамун партов аллакай берӯз нигоҳ кард. довар бояд дар онҷо такрор сари вақт медиданд ҳамун ҳолатро. доварон ҳам ма гуфтам комиссия ҳамин ҳолати такрора мебинанд ва хулоса мебаранд. вазаре буд ё не? шояд вазаре бошад, чунки аз 6 тарафи гелем ҳамун камераи бояд ҳамун лоқал як не такрорро медиданд. такрора дидам мумкин нест. Бойназаров акнун як нафаси озод баровард. фикр кард агар дар ҳолати шид дар вазари дар инҷо бисёр хатарнок аст, вале Хоҷазода бояд ҳараката иҷро чунки хатарнок аст. ваям кӯшиш мекунад холи тиллоӣ гирад. барои холи тиллоӣ сурат ҳам бояд тиллоӣ бошад. чунки сурат ва ҷавонии варзишгари Ӯзбекистон бисёр мувофиқ аст бароям. Хоҷазода таҷриба дорад, бояд таҷрибаро истифода барад. ин дору дароз куштин гирифтанд ва боварӣ аст ки дар инҷо ҳоло дар кумиката барои албатта дуруст бояд аввал ва рафти усул бояд иҷро шавад. ман дар кумикатаи Хоҷазода ягон буромадан дар кор нест. минтақаи зам баромадан буромадан дар кор нест. Шидо барои буромадан ҷо ҳамун тарафе ки дар кор набуд рафтан, Хоҷазода ҳамун кӯшиш мекард ки ҳамун тарафа қапад. Бойназаров медонед чи? ҳоло бубинед аз пушти гиребони Хоҷазода медорад. ана акнун ин навбат Хоҷазода ин корро анҷом дод. ҳоло шидо ҳам бояд барои паҳлавони ӯзбек нишон диҳанд Бойназаров. бале чунки ҳаракати вай ҳамчун бардируғ буд. 100% ин шидо. бале якта шидои дигар шояд кофист барои ғолибият. аммо бовар кунед ин Бойназаров ки шояд барои баъзе нафаро қадар заиф метавон, ин Бойназаров ҳам бисёр пурқувват дар кор нест кор кардан. ана ин ҳолат метавонад ки бозам ба Хоҷазода барои дар кор нест ҳамин ҳараката иҷро кардан, чунки хатарнок аст. бо шидои дуюм бояд албатта усул ё ягон пештафира нишон диҳад дар ин ҳолат, чунки аз ҷиҳати тактикия бояд дуруст аст ки бурдан ҳам дар кумикат ҳам бояд ақибнишинӣ накунанд. бале ақибнишинӣ метавонад ки ҳоло яктарафа дар кор нест. як ҳаракат сиёнаге ки бисёр сиёнаге хуб барои аммо Хоҷазода хаста нашавад. бояд хастагии худро нишона диҳад. кор кардан дар кор бояд кард. бале як усули дигар иҷро кардан дар кор. гашта ё баргашта сиёнаге аз ҷониби Хоҷазода берӯз. аммо Бойназаров хатар аст ин барои бардуруғ иҷро кардани ҳамун усул. бо вуҷуди ҳаҷмӣ аст як шидои дигар барои
ولی نیست در بر کار دروغ نیست. است. این حرکت بر دروغ است. بله. حرکت بر دروغ است. پیشکی هم حرکت بر گفتیم. دروغ برای خواجه زاده بهروز خستگی او را نشان میده در مقابل بوینظرف و این از جهت تاکتیکی بود یگان اصول با کوزوشی اجرا شود. چون این که اکنون از جانب بوینظرف هم نظر او در این حالت کوزوش اجرا شد یک قدم پیش خواجه زاده بود ولی کوشش کردن در کار حرکت اجرا کند که از موازنت باید برورد در کار نیست دوده. اوه وزاره بوینظرف دیدید اکنون خستگی خواجه زاده بهروز دیده شد چون که 100% در مدت 3 دقیقه اضافی از جهت شاید مانده شدن همین اصول سلام ممکن است و در وزن 73 کیلو ما نماینده ما فقط سامان محمد بیکوف انتظار است یگانه امید به سامان است در روز دوم.